فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. آمنت بالله صدق الله العظيم. حبیب اللہ. اعلیٰ حضرت کا کلام ہے، تمام حضرات میں ساتھ مل کے پڑھیے گا. سب سے اولا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، سب سے کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی، جس کی دو بوندیں ہیں کوثر و سلسبیل، جس کی دو بوندیں ہیں کوثر و سلسبیل، جس کی دو بوندیں ہیں کوثر و سلسبیل، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، آگے سبھی مشعلیں بجھ گئی، جس کے آگے سبھی مشعلیں بجھ گئی، جس کے آگے سبھی مشعلیں، شمع لے کر وہ آیا ہمارا نبی، شمع لے کر وہ آیا نبی، سب سے اولا ہمارا نبی، سب سے بالا والا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له
له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. مبارك وسلم عليه. الحمد لله الذي هدانا لهذا ما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اسمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير. ربنا
فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم يا ولي قومك الباطل فتن في الأولين دوسرے چانس میں صبح کو مطابق کی یالن سے وسیم من جملہ جتنی کلام مقدس پڑھی گئی ہے پڑھتے مل کی تیار تیری بارگاہ مقدس پیش کرنے ہیں آمین صحاب نبی کریم صلی اللہ علیہ وسلم سے ہدیہ قائم کو خبر نورانہ عقیدہ دن ادباً تعظیماً پیش کرنے ہیں قبول و منظور فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم نے والدین کریمین طیبین طاہرین قرب و صالح ثواب پیش کیا قبول و منظور فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم سے 1,04,000 قوم بیش پیغمبر صحابہ کرام تابعین تبع تابعین امین طاہرین شہداء کرام اولیاء اعظام سبھی کی روح صالح ثواب پیش کیا قبول و منظور فرما یا اولاد مخصوص جتنی کلام مقدس پڑھ گیا پڑھ دے جو کچھ تمام گیا سوچ میں مسعود راجہ خان صاحب جو صالح ثواب پیش کرنے ہیں قبول و منظور فرما مرحوم کی بخش اجتماع فرما جن کو اعلیٰ مقام عطا فرما ان کو لیجین جگہ عطا فرما ان کی قبر کو تا حد نظر وسیع فرما سیرت میرے گناہ معاف فرما کہ جنت اعلیٰ مقام عطا فرما کرم دیگر جتنے شکار اقدار خاندان تعلق رحمانیت و پردہ کرنے سب کے روا صالح ثواب پیش کیا قبول و منظور فرما ہم جتنے حاضرین مجلس ذوقار دنیا تو پردہ کرنے ان کے روح صالح ثواب پیش کیا قبول و منظور فرما آمین المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات الاحیاء والاموات سبھی کے لیے صالح ثواب پیش کیا قبول و منظور فرما آمین سب کی بخشش فرما فرما سب کی جنت اعلیٰ مقام عطا فرما اللهم ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحيم جعل خان تام قیام تک شاد و باز فرما مال جان اولاد خیر فرما مال جان اولاد کاروبار برکت کی عطا فرما تمام زمینی آسمانی آفات و بلیات سے مغفور فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسوله الكريم ونور رسوله محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين